کیا فرماؤ؟ موسیٰ علیہ السلام اسنشاء ملک الموت روحی مبارک چکا بذکارن وکان عند اللہ وجیہا پڑن وکان عند اللہ چاو حشمت ولوس باروبوس وجاہتوس کمیس موسیٰ علیہ السلام وسلامس گزنوس موسیٰ علیہ السلام ایڈمنسٹریٹر اس ستجانو دے گیا کہ تورس پہ سامری ان قوم سوری شرکس مز مبتلا حالانکہ ہارون علیہ السلام تہ اس نبوت ہارون علیہ السلام ہک قوم کنٹرول کرت کنٹرول کمس اس موسیٰ علیہ السلام وسلامس کیا ون اللہ تعالیٰ ہن اللہ تعالیٰ ہن فرمو وکان عند اللہ وجیہا وجاہت ولوس رب سن دربار کس موسیٰ علیہ السلام سوچ کا روحی مبارک قبض کرنے آمت دست مبارک تھاپڑ تس تھاپڑ اچھی پہ پاتھر ملک الموتس پیش پروردگار موسیٰ علیہ السلام شن تیار روحی مبارک دن خاطر گس واپس دبس تھاو داندس پشتس پٹ پنن دست مبارک یہ مو این دست مبارکس تل تیتہ وری ہرائی پروردگار یہ پان طاقت وول پروردگار اچھا پرچن کنس لا یسأل عما یفعل وهم یسألون کن کام متعلق چھن پرچن کنس پروردگارس واللہ اگر قومس آسیس تیل ہیکن نا مولوی استحصال کرت نا عالم استحصال کرت نا بے کان استحصال کرت اچھن طاقت کان سے رب سن فوصل ہک بدلائی تھے کیا اللہ تعالیٰ سن قسم چھو اپوز یس وانن پھلوین بدلو نیچو کوری مز تو کور نیچی اس مز غلط تر اپوز استحصال کنی جائی نا یہ طاقت چھو بس پانس نشتو مز ذات پاک حضرت اللہ مت سی تو لڑائی پڑتو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء سورہ شورا سورہ آسمان ہن بادشاہیت زمین ہن بادشاہیت صرف تو صرف رب کائناتس یخلق ما یشاء یہ خوش چھ گھن تہ پیدا کرن یہ خوش چھ گھن تہ پیدا يَحَبُّ لِمَنْ يَشَاءُ إِنَاسًا وَيَحَبُّ لِمَنْ يَشَاءُ الزُّكُورُ یہ تو اس کافی یخلق ما یشاء مگر مہیس مڑست مہیس کند ذہنس ترہن کات پہ کرے لگا قرآن مجید کس فصاحتس لگا رب سندس کلامس یہ تو اس کافی یخلق ما یشاء یہ یسن تیچو پاد کرن مگر مے مت ترہ فکر اہن بس ڈینج تل پن پن تل ڈینج ان وول رب فرماون احب لمن یشاء اناسا خوشم گسن تو کانچن بناون کوڑ مول و احب لمن یشاء الذکور خوشم گسن تو کانچن بناون گوبر مول او یدوجہم ذکرانا و اناسا خوشم گسن تو کور تس دون تو نیچو تس کرنا تا پروردگار کوڑ مول تس بناون تو گوبر مول تس بناون پروردگار گئی ترے طبقہ ژورم تہ بوزو و یجعل من یشاء اقیما خوشم گسن نس کور دون تو نیچو دون ہانٹ چھ بناون یا رسول اللہ.